سلام، امروز 23 شهریور 1401، 24مین سالگرد درگذشت میراحمد فخری‌نژاد، معروف به شیون فومنی، شاعر بلندآوازهٔ گیلان زمینه. امروز اومدیم تو محلهٔ رودبارتان رشت تا نگاهی به خونهٔ مادری این شاعر بلندآوازه داشته باشیم. با ما همراه باشید. شیر جنگل خوسٚ گیلان زمینم، شیر جنگل خوسٚ گیلان زمینم، باغ کوتان می قفسه، شالیزار می نفسه. شیون فومنی متولد 3 دی 1325 در فومن بودش که از 3 سالگی به همراه خانواده به این خونه نقل مکان می‌کنن. اگه می دس آسینه جوره گیرم، دکفم شونده کله، واشه ولگه وچینم، شونده از ریشه چینم، شونده از ریشه چینم. تا می پا به گیل دره، تا می پا به گیل دره، تا می دسته بیل دره، خوکٚ غیظ می دیل دره، خوکٚ غیظ می دیل دره. ولنم می توم بجاره بچره، ولنم می توم بجاره بچره، ایتأ می ووشه برنجه وچره. شیون فومنی برای دوستدارانش شاعری است برآمده از میان مردم. شاعری که زبان مادریش را خوب می‌شناخت. از این رو مخاطب اشعار شیون همگان هستند. حتی از تمام قومیت‌ها و زبان‌ها در سایر جاهای ایران اشعار شیون طرفداران زیادی دارد. همونجوری که می‌بینید، این خونه معماری سنتی و قدیمی خودش رو حفظ کرده و یکی از خونه‌های هویت‌دار رشت به حساب میاد. همچنین شیون دوران کودکی، نوجوانی و بخشی از جوونی خودش رو توی همین خونه گذرونده، خونه‌ای که در گذشته پاتوق بزرگان فرهنگ و هنر این سرزمین بوده. و اما از یک دههٔ پیش، بنیاد شیون فومنی به دنبال تبدیل این خونه به موزهٔ شیون بوده که علیرغم تلاش‌های بسیار و وعده‌های مسئولین، این امر هنوز محقق نشده. وطن کولوشکن امه کیشکه‌ییم، چقد خوبه خو کیشکنه ا کولوشکن به دور هم بدره. اجور کی ابرأنه خورشید دهن دره میدان، اجور کی ابرأنه خورشید دهن دره میدان، چی ترسم ا پیله گورخانه برقدم بدره. چی ترسم ا پیله گورخانه برقدم بدره. الأن می سعی دخیله، بزین مکافاته. الأن می سعی دخیله، بزین مکافاته، ا سقجی ویشته ایمامزاده‌یم حرم بدره. ا سقجی ویشته ایمامزاده‌یم حرم بدره. تی غیرته بیمیرم ای وطن، کی می شمشاد تنه خو پوشته بپوشتینٚ تو علم بدره. تنه خو پوشته بپوشتینٚ تو علم بدره. کو چشمٚ امرأ تنه دئن تره فلاکت‌بار؟ کو چشمٚ امرأ تنه دئن تره فلاکت‌بار، مگر کی دوشمنٚ جا دوستی شین شکم بدره. مگر کی دوشمنٚ جا دوستی شین شکم بدره.